مرحبا يا حواري بزلكم سلام كتلو لي تزفاي قبر حجة أني بزعبا أب جرمن زتفت سلسة كيسس أبزغ قربا قزيك نقرأكم يدلي إذا أخلو سنبت نفسونيك وقع خلو ليت مالتيو هذا نحن تحفتنا مالتيو أب هايوي ناتا أكال إذا إيد ناتا نبينو ترخيبو مالتيو إذا خمي ترخيبو نحريلنا حدث بكباب ساعة سلسة أب مقدي ناي أولبن A45 مقدينا فرانكفورت وستكا أب كباب أولبن يدولو مالو نوتهدرات أبزي زتراتركا نجرات رخيبة إلو مالتيو ساتم كأب شعشع متيم كله تخباب فتشمو كله عتيموت هايوي مالتيو نساعاتات كسب وقحتا جن ولا حد بجكات تيد كرخبو أي كالون كال ريسادو ويقل نركب لهم تي كله برخا زلو بتقو فتشمو مالتيو دحريو جن أبتي أبتكتيون مسبتحونا تيد السوق أو خان تايلو مالو تي بتعشرة فليت ناي حانتي إرتراويد إيد مخانو حجيجن زي ترائي فلتنيو بتعمل نسبة سنبيدو ولو أبكم وفيديو تات أب يوتيوب زلو خمان نايزي زتفال عليو غازيت أنياتات كتريقوا تخليهم التي مالي سوزا سنبدكا خانة اتو كومنتا وترخوا إيو بتعمل زحزن كومنت معات حديقو مالتيو بزحات كأم مسانا حزينو مالو مالتيس كل زسني ناي هيومانيتي قدايو أو كومنت زلوغن انتاي أمنتاي خونتات على جرمن تي قداي نابي يزخيد زلو مالتيس ساتهم نبعلم سنبيدو من اليوم حج انتايم زبلو زلو يا قل سريقا دتخون شعريا بزئتيوم درو بتناتهم حقي إذا عدنا يوننو ولو دو قلدو بزح نقريخا بتعمل زي سنبدكا نزي كأني مليسنا خند اليوم كنديا شحاتناي ناتنا انتاي زبال قرد زخفلنا نتفق لنا قل حجز تي قداي نبعلو زحزن كولوس مليسوم كومو خصحفو خلو يا أي رد أكاني أم انتاينا بس إحنا زلنا انتاي عينت كونتاتينا خم زلنا يرئي كمالتو سويتات بعلهم فتشوا أبناي يوتيوب ناي بيلد رأيو وي RTL أوتسياتولا كلها تنزين عبيت غازيت أتات ودا ميديا ناي جرمن أوتسيانو اللوازي قداي مالتيو أبتي كومنت رأخوخ أحانتي كمي مالتيو كاب بهوتا خلادهم كم أجرم ويدما مس عرفت يا خم أجرم يلوخ أحد صحيفو الزوجات فلت أدخل خا مس فتش كايو أبتو أبدكتيون مشالو ميديسينيك أبدكتيون يفتشوا عن حد رئيس رغيبهم بمنتايو عارفو وينتايو بهوتا ديانيرا إذا خمان سنة أقداسيو كنفلت أو قليلو حد صحيفو زيادة حبري تختوبنا يقبعكم قليلو صحيفو مالتي بعلهم فتشوا زي بحج خنسمعون خوننا زي أقول يا I don't know بتعمي يحزني بتعمي ترائف إني بزي جرمن كم زي يسك حكا يو مالتي بحتصيرو يا نسدرا بيتا خاني يا صنعتي هابم قبلو مدلي مالتيس ندعي أي رد أكاني تخونتات كميجر حدا ود السب نخال السبكم أخو قبرو زخيل أمنتاينا بس إحنا زلنا لما انتايو تي مخنيات كني بحجك فتشو كتاب حجز سمع أخوي لن ندحر كال سمعهم درو أنا زيرا أخو ميديا تحت تصحفوا لنا أنا زي تمالي درو زي سمع أخوي جن جزينا برن مالتي كستاي كمتصو جن كال أتحواتنا خمان هم تأمو يخونو anyway كال خاني كال نت بي كال زي تفتسم خاني إذا خاب كباب هامبورغ مالتيو أو خا حد ودي كوفي لنيرو أما كينو بدق خوينهم خاني شقوت جيروم تكسملو مالتيو إذا سبزي وتعتني أيو كابيناي هاجر مخانوجن أي تتقسن إذا خا جن السون بعلو أب كستاي فلوتو أبناي بوليس فلوتو كندشاب مس بوليس حبو كتوتونيرو بزعبا أبز قداي ناي دروغا مشيات ديو قلملا إدو زقتو سبيو سلازي بخوم يوم كأترطيرهم مزلو كابتناتهم جوجلتات وأنصارهم زخونو كستاي زهرمو وي يا كستاي قتلوا زفتنو أب هوسبيتال على حجي بهليكوبتر جرمنا بهوسبيتال وسيدمو السقاء جن بهوتو علو
ግን ብዙሕ ነገር ክብሉ አይደለዩን ኣብ ምንታይ ጉዳይ ኣሎ ብህይወቱ ግን ኣሎ ግን ኣብ ምንታይ ጉዳይ ኣሎ ክብሉ አይደለዩን እዚ ከዓ በቲ ታክቲክ ኢሎም ማለት እዩ ከምቲ ሓንሳ ኣብ ገሊኡ ኬስስ እቲኦም ፖሊስ ከማን ኩሉ ኢንፎርሜሽን ኣብ ደገ ከውፅኡ ኣይፍቀደሎምን እዩ ኣብቲ ከባቢ ከዓ ቤተሰቡ እዮም ነይሮም ንዕኦም ክበፅሖም እዩ ደልዩ ነይሩ ኣብ ማኪና ከሎ ከይወረደ ከሎ ግን ድሮ ተኪሶምሉ ምስ ደሙ ከዓኒ ሰብ ሓገዝ ፀዊዑ ሰብ ረዲእዎ ማለት እዩ ኣጋጣምስ ናብ ገሊኦም ሰባት ጭራቢሉ ማለት እዩ ኣብ ከምዚ ጎደና ሰባት ዝቕመጥሉ ወላ ሓደ ኩሉ ክስታይ ዝኾነ እዩ ማለት ድኳናት ገለ ዘለዎ ይነበረን ግን እንዳ ሰብ ጭራቢሉ ኣብኡ ከዓ ሓገዝ ፀዊዖምሉ ያ ረዲኦሞ ማለት እዩ ብሓፂሩ እዚ ከምዚኢታት ከዓ ኣብ ምንታይ ካ ብብዝሒ ትሰምዑ ከምዚኢታት ሃንደበቲ ተቃታቲሎም ተሓደ ነተሓደ ብኻራ ሃሪሞ ወይ ምሻለኩም መብዛሕትኡ ግዜ ይፋለጡ እዮም መብዛሕትኡ ግዜ ግን እንታዮም ኣብ ከምኡታት ዝሳተፉ ሰባት እዮም ከምዚ ኣብዚ ናይ ድራግ ምሽያጥ ድዩ ወይ ካልእ ገበናት ዝሰርሑ ብሓንሳብ ኮይኖም ሽዑ በቲ ገንዘብ ይበኣሱ ምሽ ወይ ብዝኾነ ምኽንያት ኣብቲ ሳቶም ዝፈልጥዎ ጥራይ ሽዑ ክሳብ ምቕታል ይበፅሑ ኣብ ሃምቡርግ ሕጂ ዝተፈላለየ ኬስስ ኣሎ بحلف على هامبورغ ديو زعب ختماتات فرانكفورت كومو ኣለዋ ቤርሊን ፍሉጥኡ ካብ ርሑቕ ኮይኖም ይትኩሱሎም እዚ ከዓ ኣብዚ ቀረባ ዓመታት እንዳበዝሐ መፅዩ ቀደም ካብ ቀደሙ ነይሩ እንዲሁ ግን ክሳብ ክንዲዚ ከምዚ ሕጂ ንሰምዖ ቀፃሊ ኣይነበረን ሕጂ ወይ ድማ ኣብ ከምኡ ትዋፍር እንድሕር ነርካ ማለትስ ኣብኡ ትወፍር እንድሕር ነርካ ምስኦም ትሸይጥ ነርካ ወይ ዝኾነ ገበን ትሰርሕ እንድሕር ነርካ ኣብትናቶም ያ ኣብትናቶም ጉጅለ እንድሕር ነርካ እስኻ ግን እንድሕር ውሱን ግዜ ክላ እዚ ስኒ ሓጢያት እዩ ኣይደልዮን እየ በቃ ካብ ህይወት እዚ ጨምላቕ ክወፅእ ኣለኒ እንድሕር ኢልካ ከውፁኻ ኣይደልዮን እዮም በርከስኻ ብዙሕ ምስጢራት ስለ ትፈልጥ ብኡ ጌርካ ክትጠፊ እዮም ዝደልዩኻ ክትወፅእ ዳርጋ ኣይትኽእልኒ ኢኻ ኣይፍቅዱልካን እዮም ኢላ ገሊኦም ኣለዉ ዝወፁ ዓዲ ቀይሮም ዓዲ ምስ ቀይሮም ከማን ሽሞም ዝቕይሩ ማለት ካልእ ምሻለኩም ከምዚ ብሕቡእ ዝነብሩሉ እምበር ኣብኡ ሓንሳብ እንድሕር ኣቲኻ ምስኦም ኮምኢታት ቢዝነስ ክትገብር ጀሚርካ ብሕልፊ ብዙሕ ትፈልጥ እንድሕር ኮንካ ያ ኣብ ገሊኡ ቀሊል ኣይኮነን ከውፁኻ ወይ ድማ እንድሕር ስምምዕ ነርካ እቲ ገንዘብ ከዓ ዘይብፅሕካሎም እስኻ خسرካ ዲኻ ኣይ خسرካን ኣይገድሶም ንዕኦም እቲኣ ውዕል ዝበልዋ ምሳኻ ጥራይ ክትውዳእ ኣለካ ከምዚ ቅድሚ ሕጂ ቅድሚ ክንደይ ዓመታት ከማን ኣብ ፍራንክፎርት ቦናሜስ ከምኡ ኬስ ነይሩ ናይ ሓደ ኤርትራዊ መንእሰይ ዕባይ ናይ ዝዓዲ ሰሚዕኹም ትኾኑ ነዊሕ ገይሩ ግን ከም ንኣብነት ጥራይ ናቱ ከማን ፍሉጥ ሙሉእ ጀርመን እንዲዩ ሰሚዕዎ እንታይ ነይሩ እሱ ምስ ሓደ ወዲ ኣፍጋኒስታን ብሓንሳብ ዝዓበዩ ፅቡቕ ሌላ ዘለዎም እዩ እዝን ሽጠለይ ሞ ክንዲዚ ኪሎ ክህበካ ኢልዎ እቲ ኪሎታት ወሲዱ ብዘይገድስ እዚ ኮካይን ድዩ ገለመለ እሱ ወሲዱ ሸይጥዎ ድዩ ኣይሸጦን ዝንፈልጦ ነገር የለን ግን ገንዘብ ክህቦ ኣይደለየን በየናይ ምኽንያት ክህቦ ዘይደለየ ወይ ስቱዲዮ خسيሩ ወይ በሊዕዎ ድዩ ብዘይገድስ እሱ ክህቦ ስለ ዘይደለየ እዚኣ ጉዳይ እዚኣ ኣባኢሳቶም ኣጋጣሚ ኣብቲ ሽፒልፕላትስ ወዲ ኣፍጋኒስታን ምስ ደቁ እንዳተፃወተ ብኣ እንዳሓለፈ ረኺብዎ ኣብ ጋዜጣ ዝሰማዕዎ ጥራይ እዚ ባይ ዘ ወይ ሽዑ እሱ ገንዘበይ ክሳብ ሕጂ መለስካለይን ኢልዎ ኣይህበካነ ኢልዎ እንታይ ኢልዎ እዚኣ መቸም ምስ ሰሓባ ምፅያትሎም ሽዑ እቲ ወዲ ኣፍጋኒስታን ደቁ ናብ ላዕሊ ገዛ ብፅሑ ምስኡ ከዓ ሽጉጥ ገለ ሒዙ መፅኡ ብኡ ገይሩ ቀቲልዎ ተመሊሱ ኣብኣ ከሎ ቀቲልዎ ማለት እዩ ደድሕሪኡ ግን ከዓ እቲ ዝገርመካ ናይቲ ወዲ ኣፍጋኒስታን ከይዱ ከዓ ንነብሱ ኣመልኪቱ ኣነ ቀቲለዮ ኢሉ ይገርመኩም ሽዑ ተኣሲሩ እሳ ከዓ ዘይትርዳእካ ማለት ባዕሉ ኢዱ ሂቡ ማለት እዩ እቲ ጉዳይ ከዓ እዝን ነይሩ ኢልዎም ከምቲ ካብ ጋዜጣታት ንፈልጦ እዚ ሕጂ ብብዝሒ ኣብ ከምዚ ኢታት ኢድካ እንድሕር እቲኻ እዩ ከምዚ ምሻለኩም ድሓን ገሊኡ ሰብ ከምዚ ያ ቀሊላት ተሓሳስባ ዘሎ እንታይ ኣለዎ ቁሩብ ዓመታት ኣብኡ ሰሪሐ ዓመት ይኹን ክልተ ዓመት ይኹን ድሕሪኡ ከዓ እቲ ገንዘብ ድላይ ገብሮ ናብ ኖርማል ህይወተይ ክምለስ ከምኡ ዝበሃል ነገር የለን ኣብ አንድሕር ኣንሳብ ኣቲኻ ኣይሓድጉኻን እዮም ንሳቶም ንባዕሎም
ድማ እቲ ኩሉ ኣካይዶም ኦፍ ኮርስ ወጻኢ ካብ ሕጊኡ ንማንም ትኸሶ ነገር የለን ከኣኒ ኣብ እንድሕር ገለ ገይሮምኻ ወይ ሰሓቦ ጉተቶ በፂሕኻ ስምምዕናት ካስኒ ኣብ መንጎ ክልቴኻ እምበር ሕጊ ዝፈልጦ ስምምዕ ኣይኮነን ትሕቲ ሕግስ ኩሉ ገበን ስለ ዝኾነ ስለዚ ኣብ ከምዚ ኸማን ካብ መጀመርያ እዚኢታት ኣፍልጦ ክህልወና ኣለዎ ማለትስ ዓርክኻ እዚኣ እሞ ግበረለይ እዚኣ እሞ ሽጠለይ ክብለካ ከሎ እንድሕር ሓንሳብ እቲ ኣጋባብ ነጊርካ እስኻ ኣብቲ ጉዳይ ተኣሲርካ ኣለኻ ማለት እዩ ምስኦም ክትብሎ ትኽእል ኢኻ ብዙሕ ግዜ ፈቲ ኮነን ሰብ ዝኣትዎ ባይ ዘ ወይ ብዝኾነ ሽግር እዩ ዝኣትዎ በርከ ማንም ሰብ ይፈልጥ እዩ ገበን ምዃኑ ሓደገኛ ምዃኑ ከኣኒ ብዙሓት ሰባት ከዓ ሂወቶም ዘጥፍኡሎ ወይ ብኸምኡ ብዘይጠቅም ዝጠፍእ ኣባና ድዩ ኣብ ካልእ ድዩ ኣብ ኩሉ እኹላት መንእስያት ኣለዉ ዓመት ዝጠፍኡ ኤኒዌይ ናይዚ ሰብ ይፍተሽ ኣሎ ሳልሰይቲ ብጣዕሚ ትሕዝን ጉዳይ ከኣኒ ናይ ሓንቲ 12 ቆልዓ ኣብ ጀርመኒ ዝኸማን ኣብ ቦኹም እዚ ከዓ እንታይ እዩ እዚኣ ቆልዓ እዚኣ መንግስቲ ካብ ዲኣ ወሲድዋ ነይሩ ናብ ሓደ ኮሌጅ ወይ ናብ ሓደ ቮን ግሩፕ ይበሃል ኣብኡ ትቕመጥ ነይራ እሳ ግን ካብኡ ሃዲማ ናብ ዲኣ ተመሊሳ ናብ ዲኣ ምስ ተመለሰት ከኣኒ እቲኦም ቤትሮያ እቲኦም ዝከታተልዋ ኣብቲ ኮሌጅ እዚኣ ቆልዓ እዚኣ ጠፊኣትና ኣላ ኣብ ዲኣ ከም ዘላ ግን ንጥርጥር ኢሎም ማለት እዩ ደው ኢሎም እዚኣ ቆልዓ እዚኣ ብከኒና እያ ትካየድ ከኒና ክትወስድ ኣለዋ እንታይ ስለምንታይ ኣይበሉን ኣለዉ ከኒና ናታ ከዓ ኣይወሰደትን ኢሎም ማለት እዩ እዚኦም ፖሊስ ትለይቲ ፍርቅለይትን ፈረቓን ከባቢ ሽዑ ናብ ዲኣ ይኸዱ ምስ ኳሕኩሑ ዝኸፍቶም ስኢኖም መመሊሶም ኳሕኩሖም ግን ክልቲአን ከዓ ፀማማትየን ፅቡቅ ክሰምዓ ይክእላን ፀማማ ገህዋ ኣለዎ ሲብል ኣሎ ፀማማትየን ሶ ድሕሪ ክንደይ ማዕጾ ይኽፈት ኣሎ ማዕጾ ምስ ተኸፈተ ግን እቲኣ መንእሰይ ጉልብቲኣ ጓል 12 ግን ጉልብቲኣ ክልተ ዓብ ካራ ናይ ስጋ ከምዚ ዓብ ካራ ፍላሻ መሳ ይበሃል እሱ ሒዛ ትቕበሎም ማለት እዩ እሱ ሒዛ ከኣኒ ከምዚ ሕደጉ ንምሰደይ ደሌላ ማለት እንድዩ ክትሃርሞም ፈቲና ማለት እዩ እሳቶም ከዓ ሰንቢዶም እሱ ምስ ረኣዩ ድማ ከዓ ሰሓቦ ጉተቶ መፅኡ ማለት እዩ ኣብኣ ከለዉ እቲ ሓደ ሽጉጥ ኣውፅኡ እቲ ሓደ ከኣኒ እዚ ቲዛ ዝበሃል ኣሎ ትፈልጥዎ ዲኹም ኣይትፈልጡን ፖሊስ ዝሕዝዎ ከምዚ ኤሌክትሮ ኢምፑልስ ገይሩ ከምዚ ዝጎድኣካ ማለት እዩ ሽጉጥ ኣይኮነን ግን ከምዚ ነቲ ሰብስኒ ብኤሌክትሪክ ከምዚ ተንከፈስ ኢዱን እግሩን ክእክበሎም ማለት እዩ ከምዚ መከላኸሊ ማለት እዩ እቲ ሓደ ፖሊስ ከዓ ከምዚ ቴዘር ዝበሃል ኤሌክትሮ ኢምፑልስ ዝሰድድ እሱ ገይሮም ክልቲኦም ብክልቲኡ ሸነኽ ተንኪፎማ እቲ ሓደ ከኣኒ ከምኡ እንዳሰሓሓቡ ከዓ ሽጉጥ ተባሪዓ ማለት እዩ ብጥይት ሃሪማ እዚኣ ቆልዓ ኣብ ከብዳ ሽዑ ከኣኒ ኣምቡላንስ መፅያ ኣምቡላንስ ምስ መፀት ከዓ ሕጂ ኣብ ከቢድ ጉዳያ ዘላ ይበሃል ነይሩ ኦፕሬሽን ኣብ ከብዳ ገይሮም እቲ ጥይት ኣውፅኦም ኣለዉ ገና ኣይተፈለጠን ኣሎ ግን ካብቲ ዝነበረቶ ይሓይሽ ክትሰግሮ ድያ ወይ ክረድእዋ ይኽእሉ ድዮም ናይ ብሓቂ ግን ሽታቢል ኣባ ክኽትሽ እዚ ከዓ እንታይ ማለት እዩ ገና ካብቲ ሓደጋ ከቢድ ኣይወፀትን ግን ቁሩብ ተሓይሽ ካብቲ ዝነበረቶ ድሕሪ እቲ ኦፕሬሽን ይብሉ ኣለዉ እዚ ከዓ ብጣዕሚ ዝሕዝን እዩ ብርኬ ድማ ከዓ ሽዑ እቲ ትማሊ ማለት እዩ ድሮ እቲ ለይቲ ሰንበት ናብ ሶኒ እንዲ እዚ ከዓ ተፈፂሙ ናብ ሽታት ኣንቫልሻፍት እቲ ጉዳይ ተሰዲዱ በርከ እዚ ከምዚ ኸማን ተራእይ ይፈልጥን እዩ ንቆልዓ ብሕጊ እቲ እንታይ ዝብል ብዘይገድስ እንታይ ንቆልዓ ብሽጉጥ ክትንከፍ የብሉን ዝብል ሕጊ ኣሎ ቆልዓስኒ ብሽጉጥ ክትንከፍ የብሉን ብዘይገድስ እንታይ ይገብር ከምኡ ዝብል ሕጊ ኣሎ ግን ካራ ክልተ ዓብ ሒዛ ስለ ዝነበረት ከዓ ክስታዩ ማለት ንነብስና ክንከላኸል ኢልና ኢና ከምኡ ጌርና ይብሉ ኣለዉ ማለት እዩ ብመሰረቱ እዚኣ ቆልዓ እዚኣ ናብ ዲኣ ኣደልያ እምበር ካልእ ወላ ሓደ ገበና ኣይገበረትን ብካልእ ኣነ ናተይ ርእይቶ እዚ ከም ካልእ ጌርካ ክትፈትሖ ትኽእል ኢኻ
كمان حدا ليتو تحضر موني نصبحيتو ناينكو خيدنا خنمصاينا خبلو مخالو نيروم جن بتي كنينادو قالدو قودي لوايلوم كأ دما اتي عاد خأ اتي صاغ ريحتناتا سحبهم مونيروم أي فكرة لاني نيرو حلفنا تاينا برانا دقة بحق مالتي ببيت فردي كم تأبو زحت حوارنا نريو كمو خاني Aufenthaltsbestimmungsrecht ማለት ከዓ ኣበይ ከም ትቕመጥ ምስ መን ኮፍ ኣበይ ክትህሉ ኣይፍቀደላን ዓዲ ክትብል እዚ እንድሕር ወሲዶሙልካ ከዓ Sorgerecht und Aufenthaltsbestimmungsrecht እንድሕር ወሲዶሙልካ ወላ ሓደ ኣይትውንኖን ኢኻ ትቆልዓ ናብ ድላዮም ዓዲ ክቕይርዎም ናብ ድላዮም ከተማ ክቕይርዎም ይኽእሉ እዮም ብኸምኡ ከዓኒኦም ስለዚ ኢታት ስለዝፈልጡ ደቅኹም ወይ ቆለውዕ ክወስዱ ከለዉ ሶሪ ቆለውዕ ክወስዱ ከለዉ ኣብ ርሑቕ ቦታ ዝሰድዎም በርከት ቆልዓ እዚ ከዓ ኖርማል እዩ ናብ ኣዲኡ ናብ ኣቦኡን እዩ ዝኸይድ ብዘይገድስ ከመይ ከም ዝነበረ ተረዲኹምኒ እንታይ ናብኡ ከምኡ ክትገብር ገይርዋ ንዓኣ ኣብቲ ቦታ እንታይ ተፈፂሙ እዩ እዚኢታት ወላ ሓደ ምኽንያት ከማ ነይርዎ ክኸውን ይኽእል እዩ ካብቲ ቦታ ሃዲማ ናብ ኣዲኣ ምምላሳ ኣብኡ እንታይ ኣጓኒፍዋ ነይሩ ተረዲኹምኒ እዚኢታት ወላ ሓደ ንፈልና መስክነይቲ ፀማምያ ከዓኒ ስለዚ ክትዛረብ ከማንስኒ ወይ ክትከላኸል ከም ጓል 12 ዓመት ነብሳ ጉልብት ትኹን እምበር ከምኡ ኢሎም ኣለዉ ብጣዕሚ ጉልብቲ ኣነ ተዕድሚዓ ጓል 12 ዓመት እሱ ከዓኒ ኣሸጋሪ ገይርዎም ብኻራ ክስታይ ክትቅበሎም ኮላ ማዕጾ ክፍት መሰበረት ድሮ ካራ ሽዑሽዑ ያት ካራ ሒዛት ክልተ ኢዳ ካራ ዓበ ሒዙ ነይሩ ማለት እዩ ግን ክሳብ ሽጉጥ ብሽጉጥ ክትንክፍዋስኒ ሓደገኛ እዩ ወይ ክኸውን ኣይግብኦን ነይሩ ግን ሓደ ክትብል ኣይትኽእልኒ ኢኻ ካብ ርሑቕ እንታይ እዩ ክሳብ እዚ ኣብፅሕዎ ግን እቲ ኩነታት ምሻለኩም ኣነ ስለምንታይ ከምዚ ኢታት የምፃኩም ከፍርሓኩም ገለ ዘይኮንኩስ እቲ ሕግታት ክሳብ ክንደይ ክስታይ ሽትረንግ ምዃኑ እዚ ከዓ ማለትኒ እቲ ዓዲ እንድያ ብናትና ዓዲ ሕጂ ብናይ ኣብ ዓድና ሕጂ ክርዳእካ ይክእልኒዋ ኣዲኣ እንድያ ናብ ኣዲኣ ጥራይ እንድያ ኸይዳ ንብል ምስ በልና ምሽቶ እንታይ ገበን ገይራ እዚኣ ቆልዓ ኣዲኣ ናፊቐታ ኢኻ ትብል ግን እቲ Sorgerecht Aufenthaltsbestimmungsrecht ኣይነበራን በቃ ኣይትውንናን እያ ነዚኣ ቆልዓ ነዚኣ ቆልዓ እቲኦም መንግስቲኦም ዝውንንዋ ጓል መንግስቲ ኣምበር ጓል ኣዲኣ ኣይኮነትን ማለት እዩ እሱ እንድሕር ወሲዶሙልካ መሰል ኣብ ደቅኻ የብልካን ናፊቆም ኻዲዮም ደልዮም ኻዲዮም whatever ኣገዳሲ ይኮነን ብርከሳቶም ምኽንያት ከዓ ይህቡኻ ይምስቁ ኢሎም ኣይወስዱልካ ዶም of course ዲኣ ኣደስ ኣይትበቅዕንያ ንኽትዕብያ ብኸምኡ ኣብቲ ዝበልዎ እየ ዝብለኩም ዘለኹ ግን 12 ዓመት ወይ 10 ዓመት I don't know ማእስዮም ወሲዶማ ግን ኣብ ዝቐረባ ግዜ ክኸውን ኣለዎ ብርከ ክንዲ ቀልጢፋ ከዓ ምስተመለስን ትን ይመስለኒ ግን እቲ ማእስዮም ወሲዶምላ ኣብ ኣብቲ ክስታይ ሰማዕኹን ብዘይገድስ ግን ናፍቆት ናይ ኣዲኣ ከም ዘለዋ ጥራይ ዝገልፀልካ ተረዲኹምኒ ገሊኡ ሕጂ ኣብ ገሊኡ ግዜ ውሱን ሰዓታት ጥራይ ኻ ነዲኻ ክትረኽባ ዝፍቅደልካ 4 ሰዓት ደን 2 ሰዓት ኣብ ገሊኡ ቦታ ኸማን ውሱን ሰዓታትን ኣብ ምስኦም ኮንካ ጥራይካ በይንኻ ምስ ደቅኻ ክትርፍ ከም ዘይፍቀደልካ ከዓ ዝገብሩ ኣለዉ እቲ ኩነታት ከከም እቲ ኩነታት ነው ምሳኻ ሽዑ ይሕልፍዎ እቲ ግዜ ከምኡ እንድሕር ኮንካ ንወድኻ ወይ ንጓልካ ክትሪኣ ከለኻ ካልኣይ ኣካል ካብ መንግስቲ እንድሕር ምሳኻ ከም ወተሃደር ጠጠው ይብል ኮይኑ ኸማን ክትስተማቕሮ ይትኽእልኒ ኢኻ ማለትኒ ፕራይቨሲ የብልካን ነቲ ቆልዓ ኣይንዓኻ እዩ እቲ ጉዳይ ማለት እዩ ብሓፂሩ ሶ እዚ እናትን ግን ኤግዛክትሊ ክንደይ ሻብያ ክትሪኣ ዝፍቀደላ ክልተ ግዜ ኣብ ወርሒ እንድሕር ኮይኑ ኸማን ኣብ ክልተ ሰሙን ብጣዕሚ ውሕድ እዩ በርከ ወድኻ ጓልካስ ምሳኻ ኢኻ 24 ሰዓት ከመን ኣይኣኽለካን እዩ ስለዚስኒ እዚ ኩሉ ኣብዚ ነምፆ ኣብ ሕብረተሰብና ጥራይ ኣይኮን ከዓ ዘጓንፍ ካበየናይ ዓዲ ኣዚኣ ሰበይቲ ኣይነገሩን እዚ ከዓ ኩሉ ግዜ ሓንሳ ፈሊጦም ከማን ኣይነግሩን እዮም ግን ጀርመናዊት ከም ዝኾነት እዩ ዝርዳእኒ ንዓይ ግን ኣብ ኩሉ ዘሎ እቲ ሕግስ ንኹላትካ እዩ ንዓና ጥራይ ኣይኮነን ክንደይ ኣለዋ ጀርመናውያን ከማን እኳ ውይ ዝብላ ኣብዚ ሜድያ ከማን ትሪአን ደቀይ ተወሲዶም ገሌለን ወይ ዝተፈላለዩ ኬስስ ኣሎ ብሓፂሩ ኣባና ጥራይ ኣይኮን ንሕና ናትና እንዲና ብዝያዳ ንሰምዕ ግን ስለ ካብ ካልእ ዓዲ ገለ ዝኾና ዘይኮናስ እቲ ሕጊ ክርዳእና ኣለዎ ኣብኡ ከይንበፅሕ ከዓ ክንጥንቅቕ ኣለና
ብጣዕሚ ክትጥንቀቕ ኣለካ በርከ ምስ በጻሕኻው ካብ ክትወጽእ ቀሊል ኣይኮነን ክንደይ ኣውፍላግን ኣለካ እዚ እንታይ ዘገበርካ እዚ እንታይ ዘይተመሓየሽካ ኢሎም በቃ ክንደይ ክእዝዙካ ይፍቀደሎም ማለት እዩ ኣብ ካልእ ቪድዮታት ብዝተፈላለየ ገሊጹ ኣለኹ ንደቅና ንጠንቀቐሎም ዝብል ብዙ ኩሉ ጎኒ ከዓ ክንጥንቀቕ ኣለና ኣብ ትምህርቲ ድዩ ኣብ ገዛ ድዩ ኣተሓሕዛና ድዩ ክንጭፍጭፎም የብልና ናብ ገዛ በቲ ከዓ ሱቕ በላ ትምህርቲ ከይትዛረብ ዶ ገለ ምሻለኩም ብዙሕ ነገር ኣሎ ኣባና ጌጋታት ዝኾነ ወይ ኣብ ጠንቂ ክእትወና ዝኽእል ንሕና ንጽቡቕ ኢልና ንገብሮ በዚ ዓይኒ ናይ ዝዓዲ ግን ቶታሊ ጌጋ ምዃኑ ኣብ መወዳእታ ኣየና እዩ እትወሳኒ እቲ ሕጊ እቲ እዚ ናቶም ዓዲ ኣብዚ ዘለና ዓዲ ዝብል ሕጊ እዩ ወሳኒ ንሕና ንብሎ ኣይኮነን ወሳኒ ኣብ መወዳእታ ከዓ መን ጉዳይ ዝኸውን እቲኦም ቆለውዖም ጉዳይ ዝኾኑ ኣብ ዝኾነ ባእሲ ኣብ ውሽጢ ገዛኻ ድዩ ምስ መንግስቲ ድዩ እሳቶም እዮም ቀንዲ ጉዳይ ናይቲ ጉዳይ ዝኾኑ ስለዚ ኮሎ ገና ክንጥንቀቐሉ ኣለና ተስፋ ይገብር ብድሓን ክትወፅእ እዚኣ ቆልዓ ዝኾነ ነገር ካብዚአን ሰለስተ እንድሕር ሰሚዐ ክነግረኩም ክፍትን እየ እንተሰሚዕና ማለት እዩ እስኻትኩም ገለ ትፈልጥዎ እንድሕር ኣለኩም ከዓ ንገሩና ኢኹም ኣይሆብ ከዓኒ እዚ ጉዳይ ክመሃርሉ እዚኦም መንግስቲ ማለት እዩ ብርከ ከምዚ ክድገም ከማን የብሉን እቲ ኣቆልዓ ክሳብ ክንድዚ ናፍቆት ከም ዘለዎ ውያ ሓግዙኒ ኣትብል ዘላ ብሓፂሩ ናብ እዲኣ መኻዳስኒ ቀሊል መልእኽቲ ይኮነን ብሓፂሩ ክብለኩም ይደሊ ፕሊዝ ሼር በልዎ ዚኢታት ቀንዲ ከዓ ኣነ እቲ ኒውስ ከምፃልኩም ጥራይ ኣይደሊኒ እቲ እንታይ ንሕናስ ከም ሕብረተሰብ ሎሚ ኣብኦም ጽባሕ ኣባና እዩ ኩሉ ግዜ ከምኡ እዩ እንድሕር እቲ ሕግስ ንኹላትካ ስለ ዝኾነ ሶ ብኸምኡ ከዓኒ እቲ ክገልጾ ዝፍትን ማለት እዩ ንደቅና ንጠንቀቐሎም ኣብ ስድራን ፍቕርን ትብል ፕሌይሊስት ብዙሕ ኣለኩም ብኣምሆይ ከማን እዚኦም ይዕራብ ደቆም ዝተወሰዱ ክልተ ይዕራብ ደቂ ዕራብ ኣብ ከባቢ ፍራንክፎርት ዝነበሩ ሽዑ በዚ ኖርዝ ራይን ቬስትፋለን ወሲዶም ናብ ርሑቕ ማለት እዩ ከ3 ሰዓት ገለ ካብ ፍራንክፎርት ማለት እዩ ናብቲ ዝወሰድዎም ሶ ፓዶቦን እንድሕር ዘይተጋገኹ ኣብቲ ከባቢ ካብኡ ሽዑ መሊሶም ሰሪቖሞም እቲኦም መን ሰሪቕዎም ኣይተፈለጠና ኣሎ ናቶም ከመን ወላ ሓደ ዝሰማዕኽዎ የለን ግን መን እዮም ዝጥርጠሩ ዘለዉ እቲኦም ስድራ ቤት ንበዓሎም ወይ ሰብ ልኢኾም ካብቲ ኮሌጅ መንግስቲ ዝሰደዶም ሽዑ እቲ ቤት ፍርዲ ምስ ፈረደ ወሲዶሞም ድሕሪኡ ከዓ ሰሪቖሞም ማለት እዩ ኣብ ገሊኡ ኬስስ ከማን ኣይነግሩኻን እዮም ልክ ዓበይ ኣለዉ እቲኦም ደቅኻ ኣይነግሩኻን እዮም ክሳብ ውሱን ግዜ ክሳብ ትፈልጥ ክመልሱልካን እዮም ኣይመልሱልካን ኣይነግሩኻን እዮም ኣሎ ግዜ ከማን ይወስድዎ ምሽ ንውሶም እንድዩ ንወርሒ ድዩ ንክልተ ወርሒ እቲ ኩነታት ክሳብ ዘጻርዩ ኣብቲ ገዛ ዘሎ ድሕሪኡ ከዓ ይፈርዱ ጭራሽ ብኡ ገይሩ እትቆልዓ ኡዲ ኣብቲ ዘለዎ ድዩ ዝተርፍ ወይ መሊሶም ነቲ ቆልዓ ክቕይርዎ ድዮም ድሓር ክትበፅሖም ክፍቀደልካ ድዩ እንተ ትበፅሖም ኮንካ ከዓ ድሕሪ ክንደይ ዝፍቀደልካ እቲ ኣብ ሞንጎ ዘሎ ግዜ ግን ጭራሽ ኣይነግሩኻን እዮም ድላይካ ክትገብር ትኽእል ኢኻ እዚ ከዓ ባዕለይ ዝረኣኽዎ እዩ ኣብ ሰብ ማለት እዩ ብጣዕሚ ዝሕዝን እዩ ሓንቲ ለይቲ ኸማን ኣይትድቅስኒ ኢኻ እንድሕር ዘይፈለጥካ ኣበይ ኣሎ እትቆልዓ ኣይትፈልጥኒ ኢኻ ኣበይ ኣሎ ኣብቲ ከተማ ዘለኻዮ ድዩ ዘሎ ርሑቕ ድዮም ወሲዶሞ ከመይ ኣሎ ወላ ሓደ ኣይትፈልጥኒ ኢኻ ብቴሌፎን ክትረኽቦ ትኽእል በርከይ ፈልጭዮም እቲ ቆልዓ ናይ ግድን እዩ ኣደይ ኣቦይ ክብል ሽዑብቲ ግዜቲ ክርብሾም እዩ ከዓኒ መቸም ብዙሕ ነገር ኣሎ ገሊኡ ኸማን ኣብዚ ዩቲዩብ ክትብሎ ዘሰክፈካ ካብ ኩሉ ከዓ ገሊኦም ሰባት ዝኾነ ከምፅእ ከለኹ ገሊኡ ቪድዮ ከምዚ መጋነኒ ወይ ሓሶት ገለ ይስምዖም ሓሶት ኢለ ግን ወላ ሓደ ዘምፃሉ ምክንያት የብለይን ካብ ከምኡ ትብሉ ከዓ መሊስኩም ቅድም ፈትሽዎ ተረዲኹምኒ ወይ ዘይከውን ኮመንት ከምዚ ነዚ ዓዲ ጥራይ ዝነቕፎ ዘለኹ ይመስሎም ናይ ኣነ ኩሉ ግዜ ማእኸላይ መገዲ ሒዘ ክኸይድ እየ ዝፍትን ማለት እስ ክልቲኡ ጎኒ እንዳረኣኹ ተረዲኹምኒ ነቲ መንግስቲ ከማን እኳ ቀሊል ኣይኮነን በቲ ሓደ ወገን እቲ ቆልዓ እንዳፈለጠ ከሎ ኣብ ሓደጋ ክነብር ኣይደልይዎን ጠበቓ ናይቲ ቆልዓ ክኸውን ይደሊ በቲ ሓደ ወገን ግን ከዓ ክልቲኡ ሸነኽ ይጉዳእ ኣሎ እቲ ስድራ ቤትን እቲ ቆልዓን ብርከ ቀሊል ኣይኮነን ንሓደ ቆልዓ ቦግ ኣቢልካ ክትወስዶ ተረዲኹምኒ ፕሳይኮሎጂካሊ ንክልቲኻ ማለት እዩ ንኹላትካ ብሓፂሩ ብዘይ ገድስ ከማን ኣየናይ ዕድመ ንገሊኦም እኳ ብህፃኖም ከምኡ ኬስስ ይፈልጥ እየ
ንኣብነት ሓደ ወዲ 8 ወርሒ ዝተወሰደ ካብ ዲኡ እሱ በቃ ኣብዎም ወላ ሓደ ማለት ይጠብቡ ነይሩ ብትግዜቲ ግን ምብላዕ ኣብዎም ኩሉ ወላ ሓደ ኣብዎም ሽዑ ነቲ ኣደ ፀዊዖሞ ኒዕሞኒ ኣብና ኣሎ መግቢ ተቆልዓ ሽዑ በቃ ጭራሽ መግቢ ኣብዮ ትረዲኹምኒ በርከ እንኳይ ዓብ ቆልዓስ ንእሽተ ቆልዓ ከማን ይርድኦ እዩ ኣዲኡ እንድሕር ምስኡ ዘየላ استأس سبيت خا حريقة مالتي انتهي حجي كم حنتي مشالكم يا صبا ناتي كبص حلو طرايدم دليم وي صبا سددلنا نات كيلو ما وي صبا هابنا ابينا زخونه ነገር مبلع ابينا مستاي ابينا سلمنتاي ابيو سلازي طمي كون سايكولوجيكلي تقول عسن بيدلو ادچنا ديو سينلو دمص ديو سينلو قال كندي كستايالو شو السحريقه ابياتم انا قال وديك تملسوا لي زدلين بر صباي كون زسدلكم ولا حد يسدلكم ني ناب ودي يزدلي لاتم انتي بتبلوزي انت عينا يخلك ترديهمني بحث ساحجي نختفلت ارتراوي دي اختبلونيهم فلوط نو تكيس تودي ارتراويو الساخه قال ماروكو ايغرمكم قال ماروكو يا قال ماروكو اسا ابز زعبيت يا بقاطمي كابتي ارتراو زطنست مالتيو كن تاكايدا اخولا يكون نيرو نبعلا خال شجرات بزح نيرو وايو قدميو خمان قدميو اقولو وسيدو ملايم باي ذا واي زي سالساي اول عديو قال مالتي تي كابتي حبشا زتولد مالتيو سو زخا قد از سمع خويو سو مازيس مست سب كمان تزاربي مست ابو مالتيو انتي انت قبرك حاش anyway نختفلطو طراي ناي بحق مخانو يا حبشاي بحصيرو and اب جرماني زخمان تفصمو سو قليل ايكونن يحواتي كل جنا خنطنققالنا ازي كل غزي نفرحات زيكونس تحقتات كنفلطولنا اب ناصنت بوتاينا زلنا اب ديموكراسي عدينا زلنا اب سلام عدينا زلنا إلكا بزح نجر تعشويخا بزح غزي تعشويخا ليت مدر موصا الحمد لله كاديو قال بينخا كل المبال بحف ابز وانزي نوددو نقال مور حدقا قالو ترديخمني كال فيديو كسرح لكم زحاسبكم ناي بيزنس ناي كوليت زلونا ابنت امولو اوروبا مولو عالم كتبلو تخيليخا غناي سرح خوان برك غناي غزي غداي اندي كله غنا بزي اختقساي دلي كسب كني ود سب حسيروخم زلو كوليتي لوم اب نحنا ناي بعل ليبيا ناي بعل سينائينا نفلط مشتو ابز عد كن كومو خمان الله بخومو خمان كوستو خاي خليهم ابز خونه اوبريشن غيرم كوليت كوسيدم يشطو حدا كوليت كندي يوصلو يتفلطو 250 شح اورو ترديكمني حجي اب بعل تي ناي اورغانايز كرايم انديس خمان أبع المولدافين زلوا تسجم بزح سب دخائي أو يا نعبنت مس أوروبا خا تحوسنا له حراي سلازي كباب حدا أورون 3 كسب حدا أورون 5 أبساعات يوم زقتو بزح سب نب بتعم كبد دخلنا تلوه وي عداتات اللو وي بزح ጭንቀት بفاينانس اللو مالتيو بزح ጸገማት اللوهم كم دلاي منابز عد خاطوي يكولن برحو ايكونن بماكينا نابزخت مص ግን حج انتاي ايجنسي اللو ايجنسي ازيهم كم زتكالات اللو دلالات بدنبي اب كل لو كدوللهم تخيل حدا كوليتناتك شطو دلي بليز مساهم كم مزغب دليلكا نغروم تخيلها او نغير كامش اون تايم زغبرو ناب تركي سدوخا اب تركي خات اوبريشن تغبرو كل ساتم يم زخفلولكا ايناي مو خوينو دعخا شعو خندي يهبو خمسيلكم كلتم شحن 500 خلاص اساتم كني 250 شح يشطواتي اكوليت ترديكمني راي وتي كسب كندي ود سب حسيرلو نخال سب كردو إلومسني حد 250,000 اورو يرخبو اسخا تسب كأكوليتو زهب زلو كلتا شحن 500 تيوم كوليتوم زهبو خني شعو مسوصلهم بزح كمان كوفاي بلوم نما بهوسبيتال بوغيرم نابعدهم يسدوهم باير مالتيا ساتهم يم كله ترانسبورت خفلو اوف كورس تسب بقى كلتا شحن 500 كن زعابيه انتاي سن دحريو طعنو بركه كوليت كاهب كمالت كا
بزح نجار كتنقق عليك إنفكشن كيتكبر دو دحرك النبسخاك خلوديو السخاخ تتصاورو دي خاب سايكولوجيكلي دي كله قليل يكونن بزحات سبات كمان دحريقو نوي حيت صنحنيهم بزتفعل مخنيات برك أب ما مولدافيان تحكمنا كم يلن معولا يكونن أو أخت حكم دحدري خمان جنزب يدليكايو حجتي أنا قلت شحن حمشت مئتين كاب عدا خاخت وص زدلخا زبلكاين كليت كاخ سبت شيء زخون كاس كم يجر كاخمو نحكمنا مليس كاخت كفل تخيل ترديخمني ويبوشت قدام كنت يوص يخل إنغبلو تون مالتيو وي إنفكشن زرخص قبري خل بزح نجر ترديخمني دما دخان دحر كوين كمان تيزق بأكا فيتامين كمان عيتركب نتخون وخل مجب تيزق بأكا كنا يهلو كان يخون كليت زأكل كأهيب كاسني قليل يكونن ترديخمني هيوتكا وفي خلها مالتيو ترديخمني بش تنكت بالفاينانشال تغطي يا بقطبة تغطي ناي قطبة ترديخمني سلازي إذا خمان أب أوروبا له سو بخمو خانم قولوا وعدهم حنس من السيادهم سبات زت أوف بجرمن ترديخمني قد ما حجي أمتقلكم نيرا أب كباب 19 الشح أب 10 الشح قولوا عم زت أوف بلاس ماينس كتب له تخليها كبابي ترديخمنا عمد قليل قطري يكونن إذا كان مخنياتات كمان له السنة يقولوا إنه بينهم سلم تايم زت أوف أب أوروبا أمتقنيرا سلازي تي ناتنت تي ديمقراطي تي سلام عد زلنايو كل جونو خا نفلطو لنا صبقون غداين جونون بزي قدس ايناي غدايات انتاي كغاطمنا يخل انتاي ريسك አለው ኢልካ ክትነቅሐለካ ኣብ ኩሉ ማለትዩ እንዳር ፈሊጥካ ይጽኒኻ አልሜኖ ሞር ክትንቀቕ ትኽእልኻ ወይ ንስራሕ ኢሎም ይጽውዑኻ ብኢንተርኔት ዲ ብገለ ዓብ ሰብ ትኹን ከማን ንኻልእ ግን ይደልዩኻ ብኡገሮም እንዳር ወሲዶም ኸንታይ ትገብሪኻ نابينا كامباني خات خيد ابليكيشن زيتات كمان الله وي واتساب كنسدك كايلوم كندي يبلوخا دحركنا بتواتساب مسددوخا كم حدا سليف زحزو خالو إذا أقل لا يكونن وي نخال زوافرو خالو حجنا أمنت أب على رومانيا قال زت نسرح لهم ز ايجنسي وستون أولد مالتين عشتو شعو أب أوليفانت يسرحون عاتيوم أوليفانت يسرح 24 hours أوليفانت فلتويهم الزناي كفو زي سوشيال ميديا عينتيو جن كفيل كاتاتو تيوق قدات رايزلو زي أنا نبينا خماني خمسة فيديو خسر حالكم حاسبة نيرا أي جزء أي رخب كلون دما أي تريونيهم زوفيزو جن نخنفلت أقداسيو ترديهم كابا على البلغاريا خبز دخاتات عدي جن أبز خماني يسألني حنت تصبقتي بق أفليت ندحري أمخي بزخانة ما قدي يسحبوخا ويكلاليو خايدليو نابخ قربوخم زدليو كم يا بوي فريند كم ماتس مسخا حدار عينت ويكلاليو خم زدليو كال بروميس يهبوخا لكاس ساتهم كن كال مدبي زلهم شقاليتناتهم شعو تخون اب اوليفانت كتو على لك تعصيخا زيتاتك الله اب مولو اوروب الله تي قمت تقصرتات انت زنقركم يسنبدك كاترايو بحنقولي حجي خمان يفلطوني جن قمتات هلو بو خمان قالي ان زهاد مالو خاو مستعصوا قالي انك ابقى بقى ابقى يترفا حجي تي حدقه ابع ليبيا بقالي ابزي ابتنابتن ام قدي نريو اب افريقيا ابز عدي يلن مالت ايكونن كله ناي كوليديو ناي قالديو ناي قلعو مقساستيو ناي والد مقساستيو كله جن احنا بزح عن سمع نخون ابتي ميديا سلتي قانقا اقلينا زين خئل أنا كاتاتولون نخون نابنت إكس إبسيلون تبل حنساوا ورحت متقصالي ناي كوميتات تراي جبنات تفت أم بجرمن جن كم زكبيت كأني زت أف أسبات جلا إكس إبسيلون عن حنساوا بسمون ربع تمس أبا حنساوا بورحي رأي وربع حنساوا ورحت راي جن بزح كيسز تري حد ألوخ من حد خلت كيس ناير تراونا وزرع أخوه حنت قلعة كفرانكفورت ناب هامبورغ داخل الديا ويكاب هامبورغ ناب فرانكفورت مسجودة قلعة أزن إشتي قلعة زولدت شعو خمان كدمي كندي شمون تعمد يقله وي حمش تعمد أي ذكروني أو خمان أمتسمانيرهم تأفي أيلهم زي إرتراويت كاب جزا مسوت التأفية أبزي السوشيال ميديا بزعب أبو زحت أي تزاربنا وي سمع خونا بزناتنا أو أجن سميعيو كسب حجة أي تفلت أنا لو بينات أفيا نبيات أفيا سبدي تمالي هو
بماكينة وسدك ديلوا زيتات أيتفلتن مالتيو anyway بزح نجار يزول حواتي please أملاخ بعبي يحلونا أبز زلنا يزل عدي كنكاتات الكا قداسي يخبلكم يزدلي anyway بروح معالتي حواتي and زخونة حبريتان نحرال لكم زخونة تقامها أنا قرونيكم إذا ناي بوليس زبالكوا بأمهي كأز يوم حواتنا أبيت ما أسرت اليوم بيت بسايكولوجي اليوم بسياتري زلو بيت خايلي بسياتري زلو مرفق زوج وهم زلو خا كم نبينو أرئستك نكاتاتلو انتين تجبرنا يا حيش كنبل علنا بحالتي ما نمسب زي سكروم يلن إذا أخمان مليسخ دقملكم أفلوت أو أبكم إيتات نحرال لكم كأ ويلكم كتصحفوا لي ويزخونا حبريتا بركة قليل قطري كونن من السياد أوداتنا زتوف زلو أب شويت عدمي أمالتي بحتصرو دما كندنا عايك أزيتات زمت زلو تسب فليت وان حتصنيحو التقوصر خا أخو قدليو prevention بحال زخا كل جنا كابت قدات كن اللي يالنا تي أبكم أو كودقنا زخل حنقولنا خنقاط أتصرخ نفتنا لنا بخاب كله خا زين تايزبال أمورو ناي أمورو تعنا نحر زيبلنا كن كان خنول لنا وي مفتح خان بوانو خنرخ ولو خنفتنا لنا ناب زي ويد وي سعري وي زي خلو تايزبال قص لمصلي كي كوم إتات كا مسانا أكيد قد حجي خالق فيديو تاتسرح له السو خا بالدم بحاجة جنيا كوم إتات نحر كتوسد جميركا بوشتخا تراوما نحر لكا زي خا كنفلطو علنا كنزاربلو علنا تيوم كم أخوانهم زلوا انتين تجبرنا يحاش تحدا أرستي تزعاب يا أرست خاء وجناوزو عاب أرست زخونة كم أو كيبز حب حج انتين تجبر كاي حاش كم حبرة السب أمنتاي كتتنق علىك كتزاربلو لك زي أرست بحالتي أنا كتفلت كعلك بركب بزحات من إسيات ولا حدا يفلت يوم نايز عد حقتات مش عليكم زي فلت له تي كله تخناتات مالتي بركري أيو خاني أبتقال يوم ملسي جرمنكم إيلن عيتف سؤالك خمسة هلولو حاسودو قالوا تي فيديو خمسة لكم كفتني نوينا مليسة ناتا قلنا الحجة زي كستاخوين أرستات نابز حنا نعيك by the way سويت تنقي تي ماكينة زلكم كأ تي أبتغستاي رأي وبت لينكس بالكم سخمان حجي نوفمبر أقداسي كلاتكم زي ناي دويتشلاند تيكت زلكم كأ تي حدش أجيبيس أوكي اختبلوا لكم بركة أبزمت عمد زيادة يوسخيو جن كسمود أتازي أورحي أبتي application أوكي اختبلوا لك سنو تأخبلوا سوسان سلسن قرشي إخات خفل أب كندي حمسان كندينا حجي حمسان أربعة حمشتن يرو حجي حمسان أربعة حزي تجاجو حجي سوسان سلسن كاب زمت زلو جانوري مثلني ديسمبر كل جناي كونن جن دحن رأيوه أوكي اختبل لك زي أخاب مليس خبلكم أب كال فيديو كمان كوس خدق ما خفتني كسب مود أتزورحي كي ترسعوا دحركة أتكت زي بالكم كي تصنحوا أبتي application دحر زي تخفل دحر أوكي زي بالكا تطويم زبلوه كم تسلم زور كائن دحر تي أتكت أبتي موبايل نات كزي متت thank you سسنايتم لكم حواتي باي